سلام نأخذكم يكون كمل لهم كما تكونوا أفي أغني يسوس كريستوس قويتاي لما عتيجن تكون حسب وشتين مالالس نيرو سلازي فيديوهم الأو وسينا مالت يسوس كريستوس قويتاي كم زي إننا تمععدنا إننا تمهرنا نعبي كبرنا أملاخيكم سلازي لو حتى نشتم حسابك زارب دلي منفس قدوسي كابسب يتأفقدو منفس يتأفقدو كمان يسوس قويتاي قال أملاخسي مالت قال أملاخسي بزعبازي سنتايلو قال أملاخ رح سيكون خاني بإكسبيرينس كا زتعمنايو ويكا أزرعنايو قال سبات قال أبيت أملاخ بقال جزية متخم نيركم وي بقال قويتاس بقى قال أملاخ بريه لكم نيرو يسوس بقى تقالي تسألكم نيرو سي بقال تسحبكم كأني زعلهم كاب بيت أملاخ بقى يتأفقكم كاب أملاخ كاب ما يجزي أبيه من فسرحكم فاتيهم زي كونس بقال نقر تتحسكم مخاو موت أسينكم زلهم سبات كتهلو تخليهم يسوس كريستوس قويتاي إن إثمنفس حجي نحنا بعلنا هنا نكنا خلو يسوس كريستوس قويتاي فيلين زلو سمعي زلو مقانو منفس قدوس قال أملاح نجرنا له نتي بمعتي مدحانكم استقبلكم منفس أيتوجهي وانت حريلو زجوهي زحقوسي مالتي كبرنا أملاح يخون يا يحقوس ساتفاي يخون تي ناي سمايا ونجر أكمبليش كنجبر كلنا نحنا ويكا بقى نتي ناي እግዚአብሔር ሚሽን ነትስተጽዋዕናሉ ጻውዒት ክንገብሮ ከለና ኣብኡ ኣክሽን ክንወስድ ከለና ወይ ከዓ ክንነብረሉ ከለና ነቲ ቃል ኣምላኽ ክንእዘዞ ከለና ክንሰምዖ ከለና ብኡ ክንምራሕ ከለና ይሕጎስ ካብኡ ክንዓሉ ከለና ከኣኒ ባዕሉ ጸላኢ ኸይ ዝኸውን ኣብ ኢሳያስ ከምኡ ኢሉ መጽሓፍ ቅዱስ ካብቲ ቅዱስ መንፈስ ስለዝዓለውስ ንሱ ባዕሉ ይጻረሮም يسوس كريستوس قويتاي لمنتاي علامة أملاخ سي ناي جزارو سوي وي علامة أملاخ أبصر بزعبا جزارو سوي زعبا منقصي سلازي سب تتصوعه أبتستتصوع له تصوعيت ناي مصنع قبعاتو ناي محداس اسم منفس قدوس ناي مرداء حلافنت ناي تسبي منفس يتأفي منفس هيتطفو يلو مصحف قدوس يتأفي مالت نسخاسي disconnect تخون you get disconnected بتعم حدا جنين جن somehow كأخم قليل كخا قال حواتي رخبخا ويا بقلة خيد كأ مليس كخا بخيخا مليس كخا كونكت تخون نايكزي أخير تصوعت ويكا كولين كبعات كله زل على ما وصل زخونة كبرنا أملاخ يخون أملاخ زل على ما وصل زخونة تصوعت كان اتينات كبعاتن كأزل على ماوي صراحة أملاخ زل على ما وصل زخونة كسي أبيها زل على ما وصل زخونة سبكأ زلعلماوي سبا يودين زخونة يكون سب زلعلماوي انت سماي كيتكا زلعلماوي إخا ناب سيول تخيتكا خا زلعلماوي إخا مالسي نديدو زودا حوي عب سيول يلا يا نزل علم يخاتكات لنايزل علم حوي اتهم نسيول تخدو لنايزل علم حوي منفسهم أو يخكات أو يخنلت أو يخسغل أو يتهرشر كقبوة كاب زجن زخوني يكون سب
حجي كمل تخلي أملاخسي عالم بملئتها كنت دحين دليته حدا سب كيتقفل حدا أسلامي مسارح تيع لأنني روسي مسكرر لي كل كزي مونتاي بلانني روسي الله سي تاسي أولسي بسب جيروخ ملأ ناتو علاماس بقلصي مالسي يعينتم كيريو أذانهم عينتم سي عين تخلوهم كيريو أذانهم كيسمعوا جزاء زعلم زي أعويرهم زول الناسي كم زعينة تقصب عملنا نجرنس نزا أملاخزس أملاخي يسعبوا ني سي أولسي بسبب جيرو ملأ يزدلي الله سي أولسي كملأ بسبب جيرو إلني أمو نزا أملاخز خمي جير كاتسعبوا إليس بقى ستاب أنا نتناتكي زي نقفكو نتناتي كأنا نحكايتي أتنقفني إلني يسوس كرسوس ويتاي سلازي نحنا أملاخنا ناي كل سبب أملاخ نهزابون أبوهم يقولنا له مزح قدس عالم بملء تخدحن ينودوا بجا أحلفه هيبوه أسلام تسمعوا لهم نزا فيديو كبرنا أملاخ يخون قويتاس عزيز فكركم زخونا يخون نزا فيديو خفيتو زريعة إجزي أبي هير فقري أملاخ كأسنا علم بملئتها سابسي كبوري بقى بناتو مثل جيرو فتيروسي كدحن يزدلي سلازي مسانا زتصارر كابت منفس وطينا بسقا خننقساقس كلنا ዝኾነ ይኹን ነገር አይሰልጠና ምክንያቱ እግዚአብሔር መንፈሳዊ እዩ ንሕና ከዓ መንፈሳዊያን ክንከውን ስለዝግባአና ልክዕ ከምኡ ክንከውን ስለዝግባአና ብመንፈስ ክንምራሕ ስለዝግባአና ጳውሎስ ጢሞቴዎስ ከምዚ ኢልዎ ኣሎ ነቲ ብትንቢትን ብምንባር ኣእዳው ሽማግሌታትን ኣባኻ ዘሎ ጸጋሲ ከተሐድሱ ይዘክረካ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ጌታ ስለዚ ሓንሳብ ሰብ ምስተሓነ ናይ ምዕባይ ጉዳይ ናይ ጸጋኻ ምሕዳስ ጉዳይ ወይ ከዓ ናይ ቅብኣት ምምላእ ጉዳይ መመሊስካ ምውሳኽ ጉዳይ ናይ ምንዳድ ጉዳይ ናይ ሰብ ሓላፍነት መንፈስ ቅዱስ ሓንሳብ ምስረት ዓካ ንድሕሪት ኣይትመለስ انت دا حنجيتك المنفس قدس كتب ويجي ميركا بتناتو بقى مسمع ترى أبي خير انت هي مخ قبرك منفس قدس مستي زي سمع زلو سب ويكا أكنولج مز قبر زلو سب راح يزعي كم سبي بقى كم سب كذا خامج إيسي نوعو خمزي اللي غير كانت إجنور غير كام استحدث سب انت علي الكاس تسبسي انتهي مخهم بقى سقي زول ولا حد نقر قبرك اللي يتحدث إجنور غير كايلخ أو وش تجازا خامجيسي حسابه مصب مجيسي كما يجركا إخا إجنور غير كاس نتزاربك خلو كمرحا كان للي خلوس إجنور غير كاسي مستحالة سبك تزارب كوبو قلنا قبرينا سلازي منفس أيتطفو زبلنا زلو نتي بمدحان نتي معلت مدحان استقبلكم ومنفس كأ أيتوجهيو يجهي مغنيات مساناس بتعمل بحنسة بحدخ عايز دلي كتكملنا يزدلي نينا نجزع رأسه منقصي كل نجار بقون نعقون كابقون بقون يلنا له مزحف قدس اتخول المجبراسي نخبر أملاخي أمو أحواتي إتاناي مجمّر يام تنكافكم ذكروا
مزمور سمعكم زبخوكم لا معلتي تشرش خيدكم قال أملاخ سمعكم وشتكم زمخخ لا معلتي زتتنكفكم لا معلتي الساعة تعربون منفس قدس تقبلكم لا معلتي نزري ليش الشبزي نمعبايقنا ناساتكم حلافنتي يسوس كريستوس كويتاي مس እግዚአብሔር ምንባርክ ለይት ማዋት ትባሊ ኣብ ሓደ ቦታ ተዓዲ መኸይደሲ በቃ ደንጊጸሎ ክጸንሕካ ኣይከኣልኩን ኣብቲ ቦታ የሱስ ክርስቶስ ኮይታይ በቃ መንፈሰይ ተረብሽ በቃ ወልሓንቲ ሓጢያት ገለገለ ዘይኮነስ ግን በቃ ህልውና ኣምላኽ ሲእኒ ከምዚ ቴሌፎን ሒዝካስ ምስ ገለ ኮኔክት ክትገብር ዋይፋይ ዘለዎ ክስታይ ትደሊ በቃ የሱስ ጎይታይ ቀልጢፈን ገዛይ ተመሊሰ ክብርና ኣምላኽ ይኹን መንፈስ ኣይተጥፉ መንፈስ ዝጠፍእ ነገር እዩ ቅብኣት ዝጠፍእ ዝጎድል ነገር እዩ እናጎደልካ እንድሕር ከይድካ ታትሴት እቲያ ናይ ዓላማ ናይ ፀላኢናሲ ንዓና ንምጉዳል ስለዚ ጳውሎስን ጢሞቴዎስ እናወሰኽካ ትኸይድ ኣለኻ ትውስኽ ደለኻ እዚ ኣፀቢቕካ ሓሰብ ኢሉ ኣፀቢቕካ ሓሰብ ትውስኽ ከም ዘለኻ ሕጂ ሓንሳብ ምስ መፅኻ ናብ ኣምላኽ በቃ እናወሰኽካ ኢኻ ክትከይድ ዘለካ ምክንያቱ ጥዑም እቲ ዲፍረንስስ ርኢኻዮ ኣለኻ ዝገርመኩም ሕጂ እዚ ግዜሲ ብጣዕሚ ሕማቕ ይደሉ ውግእ ንሰማዕ ኣለና ወረ ውግእ ንሰማዕ ኣለና እዚ ግን ናይ መጀመርያ ቅልውላው ኢሉና ኣሎ መፅሓፍ ቅዱስ ናይ መጀመርያ ቅልውላው ከምኡ ምስ ተሰምዐ ግን እቲ ካልኣይ ምምፃእ ናይ ጎይታና መድሓኒና የሱስ ክርስቶስ ኣብ ኣፍ ደገ ከም ዘሎ ክርስቶስ ኣብ ኣፍ ደገ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ሕጂስ ኩሉ ነገርሲ ኣንማን ድዩ ክኸውን ዝገዛእናያ ማኪና ዝገዛእናዮ ገዛ ዘጥረናዮ ወርቂ እንተደኣ ኣሎ ኮይኑ ገዛ እንተደኣ ኣሎ ኮይኑ ማኪና እንተደኣ ኣላ ኮይና ገንዘብ እንተደኣ ኣሎ ኮይኑ ኣንማንድ ብሰይ ሰብ ክተርፍ እዩ ካብዚ ሒዝናዮ ንኸይድ ናይ እግዚኣብሔር ቃል ክብርና ንክርስቶስ ሒዝና ኢና ካብዚ ንኸይድ ቃል ኣምላኽ ሒዝና ኢና ካብዚ ንኸይድ ስለዚ እቲ ካብዚ ሒዝናዮ ንኸይድ ንዑ ኢና ክንከናኸኖ ዘለና እሱ ተዘይብልና መእተው ስለ ዘይብልና የሱስ ክርስቶስ ጎይታ ንቃል ኣምላኽ ኣብ ሕቆኹም ተዓጢቕኩም ንፅድቂ ከዓስ ከም ድርዕ ለቢስኩም ተዘይኮነ ደው ክትብል ኣይትኽእልን በቲ ዝመፅእ ዘሎ ሕጂ ደው ንብል ቃል ኣምላኽ እንተዳ ሒዝና ኢና ቅብኣትና ወሲኹ እንተዳ ኣሎ ንዓቢ እንተዳ ኣለና መንፈስ ቅዱስ ምስ መንፈስ ቅዱስ ተራዳዲእና እንድሕር ንኸይድ ኣለና ሕጂ የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎማዓንቲ ክድቅስ ሓሲበ ነይረ ብጣዕሚ መሲሉ ግን እዚ ሓሳብ እዚ ኣብ ልበይ መፅኡ ትማሊ ኣብቲ ተዓዲመሉ ዝኸድኩሲ በቃ በብሓደ ሰባት ክርኢ ገለ ኣደንጊፀሙኒ ግን ድፍረት ኣይነበረንን ዝኾነ ይኹን ነገር ክገብር ምክንያቱ ብዝተፈላለየ ዓይነት ሃይማኖት ብዝተፈላለየ ዓይነት እንታይ እዩ ዝበሃል እቲ ቦታ ተታሒዙ ነይሩ እቲ ኣትሞስፌርሲ ንቃል ኣምላኽ ኣይነበረን ክብርና ኣምላኽ የሱስ ክርስቶስ ጎይታ ክንደይ ዕድለኛታት ኣሕዋተይ ክንደይ ዕድለኛታት ንየሱስ ምፍላጥ ዝኾነ ሰብ ኣይኮነን ዝኾነሉ
እምነት ናይ ኩሉ ሰብ ኣይኮነት ዝተተንከፈ ዝጠዓመው ጥራሕ እዩ ንእግዚአብሔር ዝፈልጦ እግዚአብሔር ከዓ ዝጠዓም ናይ ክርስትና ህይወት ካብ ኩሉ ዓይነት ሃይማኖት ፍልይ ዝበለ ዝገብሮ ንኣምላኽ ብመንፈስ ስለንጥዕሞ ኢና መንፈስ ቅዱስ ፊል ስለዝንገብሮ ኢና ስለዝትንክፈና ስለዘብክየና ስለዝረትዓና ደጀን ስለዝኾነና እዩ ክብርና ኣምላኽ ስለዚ ንመንፈስ ቅዱስ ተኸናኺንኩም ሓዝዎ ኩሉ ነገር ከዓ ክሰልጠኩም ተዘይኮነ እቶም ፃውዒት ዘለኩም ሰባት ብፍላይ ኩሉ ሰብ ክድሕን ፈቃድ ኣምላኽ ገለገለ ሰባት ግን ብፍልይ ዝበለ ፃውዒት ዘለኩም ሰባት ካብ ኣምላኽ ከተሃድሙ እሞ ጉዳይኩም ክትገብሩ ኢልኩም ተሓስቡ ዘለኹም ኣይሰልጠኩም በረኸት ትበሃል ነገርሲ ናብ ቤትኩም ኣይትመፅእ በረኸት ትበሃል ነገርሲ ናብ ባንክኹም ኣይትመፅእ ኣምተልኒ ስለዝጠዓምኩም ግድፍ ኣቢልካ ነቲ ጉዳይሲ ጉዳይካ ክትገብር ተዳእደሊኻ እግዚኣብሔር ኣንጻርካ ኮይኑ እዩ ዝመፅእ ምክንያቱ እቲ ፀዊዕካ ዘሎ ፃውዒት ንናይ መንግስቱ ጉዳይ ንናይ ክብሩ ጉዳይ ንናይ ነፍሳት ጉዳይ ንጴጥሮስ ድሕሪት ኩሉ ምኽሓዱ ጴጥሮስ እስኻ ከምዚ ጌርካ ከይድካኒ ከምኡ ይኮነን ኢሉ ጴጥሮስ እያውተ ያብላዕ እቲ ፍሬንድሽፕ ምስኡሲ እቲ ሕውነት ምስኡ ዘለና እቲ ውልድነት ምስኡ ዘለና ሲ ኣሕዋተይ ኢልና ኣሎ ምሽ እቲ ምስኡ ዘለና ሪሌሽንሽፕ እቲ ምሳና ዘለዎ ፍቕሪ አንኮንዲሽናል እዩ ንሕና ብጣዕሚ ኣጥፊእናሲ ግን ንዕናስ ይፅበየና ኣሎ እያውቱ ኸነብልዕ ኣብ ፀልማት ዘለዎ ህዝቢ ብዛዕባኡ ክንነግሮም ብርሃን ከም ዘሎ ክንነግሮም ካልእ ህይወት ክርስቶስ ዝበሃል ህይወት ከም ዘሎ ንሕና ዓሪፍናስ ከመይ ጌርና ከም ዝዓረፍና ከመይ ጌሩ ከም ዘዕረፈና ምድሓን ዝበሃል ነገር ንሰባት ክንነግር ንዓናስ ኣሚንና ኣሎ እግዚኣብሔር ክብርና ኣምላኽ ስለዚ ጎይታ ኣብዚሑ ይባርኽኩም እዚኣ ቪድዮ ሰራሕኳ ኢንከረጅ ክገብረኩም ስለ ዝደለኹ እየ እቲ ግዜ ናብ መወዳእታ ይቐርብ ስለ ዘሎ ብዛዕባ ካልእ ነገር ብዙሕ ኩሉ ነገር የድልየና እንድዩ ግን ተጠቕሊሉ ክኸይድ ምዃኑ በቃ ማለት ዋና ዘይብሉ ክተርፍ ምዃኑ ሓንቲ መዓልቲ ንሕናስ ወይ ብግሊ ጎይታ ክመፀና ወይ ከዓ እቲ ካልኣይ ምምላስ ናይ የሱስ ክርስቶስ ኣብ ኣፍ ደገ ከም ዘሎ ዘርእየና ብዙሕ ነገር ኢና ንርኢ ዘለና ሕጂ ዓለም በቃ ኣብ ካልእ ኣኺዳ ዘላ ኣብ ካልእ ቴክኖሎጂ ኣብ ካልእ ውግእ ኣብ ካልእ ዓይነት ምዕባለ ሰብኣይ ምስ ሰብኣይ ምምርዓው ሰበይቲ ምስ ሰበይቲ ኖርማል ኣብ ዝቁፀረሉ እዋን ኢና በፂሕና ዘለና ሕጂ ከቶም ኣመንቲሲ ነዚ ዘመን እዚሲ ብኸመይ ነለልዩ ጎይታ ክመፅእ እዩ የእንትና ክሪኦ የኒ የሱስ ሽዑ ንሓፍር ኣበይና መእተዊና ንብለሉ ግዜ ክኸውን ይብሉ ንሕና ሓንሳእ ቃሉ ዝበርሃልና ምስተውዓልና ዝተኸፈተ ሰባት ኢና ኣእምሮ ዝተዋሃበና ናይ ክርስቶስ ኣእምሮ ዝተዋሃበና ሰባት ኢና ስለዚ ንጥቀመሉ ጎይታ ይባርኽኩም ኣብዚሑ ሻሎም